رائي انترتينمنت. أنتن تايد أدونجي خي. وح. أنتم دونجي دي. جزا بخت زري. حدركم دا يوب. حدركم دا فرز قط بلي. أنت يا خو دي خشعلك قلب زيت بلي جزا. أنتم كسع خندو دي خفي. أخفي يا خوي. حكم دونجي. يا قداسي بخر في طلعة رخي بيوس مس أخو على اللي جت دناوجي. أنتم. أنت هيدا سقط بلو. أي سمع خو من عندكم. سمعك. أنت هيدا قبر اللهم. دهان ديهم زي بلو سي فقدوا خلل قبل كل با هاي بلن نزلوا وا كاب كورب كورب كابتن هاي بوهر كتن هاي بلون دي أسس زوات أي بلون ولا مسخم داخل تزارة بدليهم ورا ما عشكم مسخ خوفي لكم شجرات تجمعات فتحكم له ولا مسخم داخل بتقول قبل لكم تزارة بدليهم يبغى تقول كي كباين لا على حالي خلهم فليت كي نسي شمت خجاتير كختم ما قوت له كم دا تاقدشون قالي اسمر الكيلو أنتم أنتم سموت الحالة اتسبع قولنا قولنا خميلة هاتو بالكوسي دحان الله شرع عم تبلع عنا لا قعيلي انت ما لك خش شرع عم تبلع عنا وا اترات الحين كده شرع يابك يوم نيجي هم ده يبلكنا وهي بيو ورب علي كده يبتي حلو مو انت هيدا خميلة على عرقي زات زات نابلة زي كده دي دلي دحرك عن السقسي سبع قوالك خفت ولا يلكسي ايه نقول مشيت نقول أخت مالالسي أنتم تأخم كونكم ندحري تملسو إيه كم شنت جمل ندحري تملسكي مرقم دا تواهباتكم هنديا سمعوا دا قدا أدا دا يكونت النقالة حدار تقبر تمعد تمكر أمو قدم مرعي نيرن بري مرعات وجو تخرينا مستملسة بصرة تبا هيلا نقز أمس متأت ديو مهرو خدم مهر بصرة أتا قوالي يسي بصرة قوال ما نكوين أبا صرة خدم بهاد قوال عمدو غينا مو بأترو خبوا زاق ولا عدا نمشي تلا يطبق الله الله يطبق الله انت اخي تخوني امو نعي حيزا ابيت ابيت جهرة بلبونا انبر بتحزة دخوينو فتار دا بعلو تتقونا نوحللنا انت حبك امبري انت انت يا قدي لا تاقوالي ولا اما سوق بلي بقوالي زمت انا انا يفطني تميل اللخو تايدي لي كده خيدي بجحي لك خيدي علي ملي بلنا كده واي انت غمي اتقبرو نزم دري بلا عن هليو واي انت ودن
እንታይ ዳ አጽቂትካ ጥዑም ደይበልካ ብልበይ ጥዑም ክብል ጸኒሐ ጥዑምካ ኣቦይካ ፀብሒ ክኢድ እዩ ዝቐርጥም ይድብለኒ ኣዴኻ ከም ምብላኽ ነይረ ዶ ወሪድዋ ኣደይ ድኣበይ ክተርክበሉ ነዛ ክትበልዕ እኳ ክፍ ዘይትብል ምስውስው ክትብል ኣኺልዋ እምበር ከ ነዚ ጥዑም ፀብሒ ክሳይ ጣዓመቶ በሊ ፅባሕ ናይ ንጎ ኸይደ ንዕናይ ጓል ክፀብሒ ጣዓሚ እዮ ካብ ናትክስ ንሱ ጥዕም ክብለ ኣደይ ድኣ ትድዕሙ ኸ ብነብሳኻ ኣመመስገኒታ ይኮነት ንቦይ ስለ ትፈርሖ ዋላ ጥዑም ከሎ ጥዑም ኣይትብልኒ ብጭቕ ኢላ ዘረባ ይተወፅለ ኣቤት ዘረባ ኣዴ ክዳ ዘረባ ዘይኮነ ጠፊ እወን ከይ ዘረባ ይኣርሚምዎን ዘረባ ከየምሉቓ እንታይ ማለት ካ ዳ ኣሉ ኣቲ ዘውዴ ብልዕስከ ብልዒ ብልዒ ዘውዴ ረጓድ ቆርበት ብልዕስከ ንዓቕ ዝፈጠረ ማፀን እኳ እዋይ ትዕድሉ ብልዕስከ ኣራይ ንብላዕበል ምስቲ ምስሓና መፅኺ ወለ ተመሲሕኹም ዲኹም ወ ብኹሪ ከዳእና በቢሉ ናብቲ ቆርዓታ ኣቢሉ ኸይዱ ኣሎ ግን ምዛ ጓል እዛ ሓዳርኪ ገጣሚ ኢልክ ሕዚያ ከምዛ ነይ ኣዲኺ ብኹሪ ኸ ድሓን ድዩ ወይ ብኹሪ ዳኣ ወሪድዎ ዓብሉ ይዛረብ ኣይቋየቕ ኣይዋቓዕ ከምዛ ብዘይማሓለኻ ትሕለብላ ምስኪ እሱ ዳ ለባ ምንድዩ ኣነ ከዓ ካብኡ ሕልፍ ዝበልኩ ለባ እንጀራ ይፅቡቕ ብዙሕ ዓይኒ ዘለዎ ፀብሐይ ኢድካ ዝቆርጥም ብኹረኻ ሓመድ እዩ ዝገብሮ እዚ ቆልዓ ድኣ ብድሓን ድዩ እንታይ ማለት ዳ ኢኸ ሽርዓም ተብልዓኒ ኣለ እዛ ብርኩታ እምብላታ ወይ እዛ ቆልዓ ድኣ እንታይ ኣብሻ ማለት እዩ ወይ ዛሕማ ሽለት ኣደ ኣለኹ ዶ ኣለኹ እዛ ጓል ኣለኹ ዳሓን ድሓን እዛ ጓል ኣጆ ኸይ ትሕመቒ ናበይ ድኣ ሞብለውኪ ከይደ እዛ ጓል ርቲ በኽሮ ወደይ በየን በየን እንዳኣልካ ኣይዳሃይኩም ክገብር ኢለ እንደይ ገዛኹም ፀኒሕ ፅቡቅ ገበርክን እንታይ ዳ እሞ ዘይፀንሓ ታሃዊክ ንዳ ዘውደይ ከ ቡንዶ ቅሪባ ትልክን ኣይፋለ በኽሮ ይምፃእ በኽሮ ምስ መፀ ብሓደ ክንሰቲ ኢና በኽሮ እንተዘይመፅኡ ግን ኣይቀልወልክን እየ እንኳ ዒላክንንታ ወይ ጉዳ ጋሻ መፅ እያሲ በኽሮ ከይመፅ ኣይቀልወልክን እየ ኢልካ ኣሎ ወይ ጉዳ እንታ በኽሮ ወደይ ክትፈትወካስ ጉዳም እያ ሓቃ ዛውሓለ መኽበሪት እንደ ብናንስኻ ድኣ መኽበረሰብ ኮንካ ብኽሮ ወደይ ኣይኣይ ናትክንዳ ወሲደ ናይ ላባ መሓማት ካብ ንውሰድ እኳ እዩ ያያ ኣይፋለን ኣይፋለን ዝወደይ ናይ ባዕልኻን ናይ ወለድኻን ደኣ ዘውዲ ዘውዲ ነፍዐትን ኣብ ሓዳር እውን ይኮ ሓደ ኢድ ኣኻል ይኮነን ወ ክልቴኻ እንደነፍዓኻ ይግር ድሓን ዝወደይ ኣጆኹ በላ ኢኻ ወ ንፍዕት እንድ ሕማቕ እንተትኸውን ዳ ንፈትሖ እኳ እንዶ ክምትፀንሕ ያያያያያ ኣይፋሉን ኣይፋሉን ዝወደይ ኣብ ኩም ሳይ ተብፃሓካን እያ ኣይዋሓለ እንድያ እታ ጓለይ ግዲ ዋ ተኾንካ እታ ብኽሮ ወደይ የግዳሲ ኣደጓል ፍራህ እንድያ ብነብሲ ዝኸብደይሲ ትሚሉ ሕብጭብጭብጭብጭብጭብጭ ድብለኒ ተኾንክ ንትፈራ ኣነስ ወድኽን እንዴ ሳኻ ሃብተ ጓርባ እዩ ንደ ኣይ ድሓን ዝወደይ ኣምላኽ ከም ልብኻ ሃብካ ዝወደይ ብሩህ ከም ልብኻ ሃብካ ዝወደይ ከይደዳ
አምላክ ከም ልበኻ ያብካ አሜን። ስሙ ክፉእ ተጸሚምካ ምብፃሕ ተሓሽ ዋዕ ዶሚ ኸንድኻ ብላዕብን ጥዕምቲ እያ ወጥዕምቲ እያ ሳሽ ስግራኒ ባዕለ ድኹ ወዱቕ ኮይኑ ብጥሜት እቶም ገዛ እቶም ገዛ ኣለኹም ዶ ኣደይ ክረኺብ ያርብቲ መንገዲ ረኺበ ከመይ ኣለኹም ኢለናኒ ግርም ኣለና ዘውዲ ዳ ሓደ መዓልቲ ምልስ ዘይብልዐትና እምበር ኢለ ተያድሉ ደሎ ዳሓን ሓንቲ መዓልቲ ጥዕም ትምልስ ከብላዕካ እዩ ኣንታ ምልስ እያ ትብል ዘላ እንታይ ድያታ ምልስ ምልስ ደኣ ከምዚ ቦርኩታ ወይ ከዓ ሕሾ ዶ ትኸው ከምታት እያ ትኸው ዳሓን ዳሓን ጥዕም ትምልስ ከብላዕካ እዩ ሕጂ ጥራይ ይብላዕ ዋይ እንታይ ለመንኒ ዳ ምንስታ በዕሊ ሓዲኒ ደ ምፃ ኣላ ኣበይ ከይ ሰርሳኹ ከይድ በዕለ ኣለኹልክ በዕለ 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 ኣባ በላዓ ኣለኹ ናበይ ዳ መንጎ ማኣዲ ኣብዚ ዝገብዎ Thank you.
ካሎ مشد دابت عند على بخيرنا زين علل لو من وقتنا بنك اخستيك ابزا غزه هنا انا نعلل فودو خول الكتب لنا وعلكا مشت قالت في كان درقسكا و نادخون كنده لو مسعل الابيكاي اتحصن ود اختو هذا قدام من دخنيرك سر ما خخط ايد اسحقن ايد يطوي حد دك كتب لنا خلها انا دم اخورين ابزا خطمت كلخسي انا خخله هنا تاع تخريك خخله ساق اختقتل بكا امت كبلك ساق ما تنن حلقه شرد جا كازن ادو يقرقر كتب لنا كل خاسي اذا نفسي حوزر يزبلن هو يزحصن الصطع زودو خطو وازي غديخي ناي بويا وسيده ابويك وازا قدامي مرعات كن ناي ادي اتوسدت يغرن انبر موسى ارسي ناي ابوخي خوسيتكي كيدبلي نبي حجي تاي مالتي خنا يبو خوسيدك ناي ابوي وسر برنامج من دا خوسد ويلك دالك قطر متر زون تبل عبزان دا عقبا يبصحي لهم الناس انت شمت اي مرق ولا ينبركوينكا قطر متر سي زون كتبل انت مرعاتك بونكبر الليل كا كذا خوف زيت ريابو دحركا معلكم كتبل هاي تمت اب كذا خوف هاي تبل مرعات بينا غريفكا هول الكتبل انت نحنا بركنا خنفلخ لنا مثل التنكيل كابزا قلنا اي فلن يدير بلا قالو ملعو تمثل قول عاهي من هكاسي قد قريف كي اخطوط أبو بينا زي قريف كوا زودو خان فعتيا نقول لي ادخولو لباميا قرب سمع سبع ايقوال اب كل التقزاي زغبر حنتم قزو حنتم دحمو منزو تتعوتو اعللو حاقهم أبو كنمتسينا عيو زودن دي موخا زيود داخوين حروخ روخ بزيحو بس يتني ازابالي كمي كلا تحدار تقولو للا تحانا تقولو للا شو رعام تبلع عنا لا كنا ولو الرأي بلو شو رعام تبلع عنا لا زيادة ثلاثين كيلز نجرت النندي باي باي أنا عندي ولا عسي سري باي تفتح عنا نتخول Thank you.
እንዴ? ዋ አንተም እንታይ ዳደም ግሆ? አይ ተሰባይ ጓልና እንዴ እፍት መንገድ ድረኺ በየጽን ይሄ። ምን ታዲያ ትምልእ ደየበልኩሞ? ክልስቀሊ ዋይ እዛ መርዓት ከመላ አንተ በልኩዎሲ አት ከንታና አኽዝ በለኪ መርዓት ሽሮ ዓመ ተብለዓናላ ቅብለኒ አንተ እንታይ ማለት እዚ ዶ እምባርኮም ይልኩ ጓልና ኣይነፍዑትሉ እንታ ኮይና ዘይ ትነፍዓሉ ታበ ተዋሓሎ ጓለይ በጃኹም ኢለኩም ስቕበሉ ሞሃይ እንደ ዳኣ ትርጉማ ኣፍለጡዋ አንተ ትርጉማ ዳ ኣበል ተበልኩ ቐቢፀ እንዴ እሞ ናብ ለባማት ዓዲ ወይ ድማ እንዳፈላጣይ ድኸይድ ፍለጡለይ ክብሎ ዝኽኣል እዚ ዳ እሞ እንታይ እንዳፈላጣይ ወዲ ፈላጣይ ኣክየደኩም ዋል እሞ ተፈሊጥ ክያ ዳ ሃይ እንደንገርኒ እዚ ዳ ድቅስ ስብ ዝበልኩ ትሒዘ እንደ ፈሊጥ እዩ ጓልና ይነፍዐትሉ ኣታሃላይ ነታ ጓል ክስ የሕሊፍ ክኽትህብ እያ ጓልና እተዘይነፍዐት እኮ ናትከያ ወሲዳ ናይ ኣዴታታይ መሃርክያን ዋይ ኣነይ እምበዓርቲ ፆርስ ናባይ ድርቢ ኣቢልኩምሞ እዋ እሞ ፆር ናይ ሰበይቲ ደኣ ባዕሎ ቦይ ክስከምል ክደል ይኽ ሙሃየ ካብ ሕማቕ ጓልና በጉዝና ነልዕል እምበር እተናዲኹም ሲ እናሓጓኣደ ከይኮነን ወኢለከ ነናትካ ዳ ይሕመካ ኮይኑ እምበር ክድ ተወይ ተወይ ክድ ተወይ ክድ ተወይ ኣይ ተጠቂ ኢለይ ድዩ በሰሮ ንምንዳ ክትወስድናትኮ ሲዳ ትኸውን ዋይ እታ ዘኽሮ ወደ ያኒ ዳሓንትኻ ግርም ግርም እስካዕ ጠቐኒ እንታይ ደኣ ካድኣ ቤድኣኻ ፀኒሓ ሰልጉ በረዝኻ በስከበ እንታይ ዳ ፅሮ ክብሽካ ዳ ኣብቲ ኣንደረያ ዝ ዓንጨይቲ ሰይተይ ከይትወፍር ኢላ ንኸዓ ንዓሕ ዘላ መፅ እንታይ ደኣ እሞ ክገብር ኣይ እንታ ዘኽሮ ወደ ሰበይቲ ብዙሕ ቀጠር ጥረት የብለላ እንተቀባጢድካላ ብዛርስኻ ይኸፍትብ ሓዳሽ መርዓት ዳ እሞ ኮይና እንታ ክንገብር ዶ ወይ እኽእልካ በል ዝወደ ሓ ብሩክ ነይቲ ሃየ ሃልኪ ውሰዲ ከመይ ዝኣመሰለ ምልስ እዩ ትርኢለኺ ተደሊኻ ምስ ሓዳርካ ተደሊኻ ምስ ስድራ ቤትካ ዘፋቕርን ዘሳንን እዩ ምስ በዓል ቤትካ ዘሳኒ ንዕበሎቶ እሞ እወ መርዑ እንዲና ከዓ ግርም ጌርና ክንሳንስ ክንዲኹም ትብሎ ወይለይ መርዑ ዲኹም ከ መርዕትኹምኩም ዳ ተሳኒኹም በልኒ ኣይወ ተደሊኹም ሸደድ ኣብቲ መደብ ተደሊኹም ሽኩርቶት ኣብቲ ምድሪ ቤት ኣይወ ሽዕ ዘሎ ወግዒ ሓቅኹም ዲኹም ኣቱም ሓወ ሓቂ ይወ ባዕለይ እኳ ምርዓኹ ወይዳ ምርዓት ኮንኩም በር ኣብ ባህሊ ዓድና ድማ ነብሩ ኮይኑ እቲ ብድሕሪ ሰብኣይ ገዛ ምድፋር ግን በሉ በኹሪ ሓወይ መታን ክሕጎሰለይ ስክ ንዲኢኹም ትብሎ እንከዓ ስገም እዩ ካዝበል ሓንቲ የብላ የብሉን እንከዓ ስገም ወ ዋ በጃኹም ነኪዩለን ኣንቲ እዚኣ ሓንቲ እያ ተሪፋ እዞም ኩለን ኣንስተ ዓድኹም ብምለን ወሲደናለይ ሕጂ ሓንቲ እያ ተሪፋ ዘላ ሃየ ኸይ ምንጥላኒ ጓል ኣንደኸ እዚ ትምልስ ምልስ ወ ፅምሒ ምልስ ዘይፈልጥን ይኽ ኣበይዲ ከዓ ዓብኺ ትፈልጡ ከዓ
እዚ ጸብሒ ምልስ እዚ እቶም ወሓለታት ጥራይ እንድኽእልዎ ኣነ ኸ ወሓለ ይኮንኩንደ ሙሃየ ወሓለ እንትኾንኪ ከመይ ዝኣመሰለ ጌር ክሽንኪ ንሰብኣይኪ ሃነ ናብል እዮም እዛ ጸብሒ ምልስ እዚኣ ዝበልዐ ሰብኣይ ከ ካብዛ ጎንኻ ወይ ከፍል ወይ ከፍል እንታይ ዝበሎ ፈተና እዩ ዝድ ድኣ ትምልስ ሄዳ ድኾንኪ ኣንቲ ሳክትወስ እቲ ምስሊኒ ከይደ ኣለኹ ኣነ ግዜ ክጥፍእለይ እንታይ ድኣ እሞ ኣይ ብዙሓት ኒ ደልዮ ዘለዋ በሉንኩም እሞ እወ እንቃ ኣስገንኩም ከዓ ክቐፅረልኩም እየ መትሓዚ ከምፅእ እንታ ክንደ ክፅቡቅ ወይ ማርያም ሃቢ እወ እንታ ንዓንዶ ኣነ ተጨኒቐ መፅአካ ስንስኻ ብዶ ወይ ክስርሕ እዋ እንታ ለይባ ዒራ ጓልካ ፀጊዕ ኸራ እንታ እዚኣ ብዕሪ ከብላ ታዳስካ ከይፅበን ንዓመታ ከምዝናትካ ተፀጋዕ ኣኹዋታ ጓል እንታ ንዓስከ የሱን ዲ ክዛርበኒ ዘሎ ንዕስከ ብዛዕባኡ ኮ የ ክዛረበካ ደልየ ዘሎ እንታ ተሓዳሮም ኮ ከመይ ኣሎ እንታ እሱን ዲ ድኣ ናባኻ ምፅኢኒ ዘሎ እንታ ዝቆልዓ ኩሉ ኣጋውሉ ባህ ይበለኒ ዘሎ ሓዳር ከመይ ኣሎ ምርዓት ከመይ ላ ተበልክዎ ዚ ግርማላ ሽሩዓሚ ተብላዓና ኣላ ክብለኒ እንታይ ማለት እዩ ሽሩዓሚ ሽሩዓሚ እወ ሽሩዓሚ እንታይ ጉንቁኙ ላ እዩታት ኣይስ እንድዩ ሓርቢትኒ ዘሎ እዋ እንታ ታጓልካ ዋሓለ ዘይኮነት ታይተኸ ታጓሃለይ ንዓይ ትፈልጠኒ ኢኻ ንለተንክኤል ትፈልጣ ኢኻ ሕማቅ ኣዲና ንሕና ዋሃለ እምበር እሞንታይ ዳ ክንብልና ዳ ኣታ ዝቆልዓ ኩሉ ስቂኢለ ኣጋውሉኡ ክሪኦ ከለኹ ዚ እዚ ዘረቡ ሕልፍ ክብል ከሎ ዘረባ ደርቢ ይኸይድ ሕልፍ ክብል ከሎ ዘረባ ደርቢ ይኸይድ ሓቅኻ ኳ ተረካብ ዘረባ ዳ ኣለውኩ ተረካብ ዘረባ ይድርቢ ኣይሱ እንዲ ዳኣ ዝሕስበኒ ዘሎ እዋ እንታ ዓንደ እዛ ዘረባ ጥቅውቲ ይኮነት ግና ድሓ እስኻ ይትደቅስ ኣነ እውን ኣይደቅስኒ እስከ ኸምኡ ግበር እዚኣሲ ቁንቁኛ ኣለዋ እንታይ ግድኻ እስከ ኸምኡ ግበር ኢኻ እምበር ዋላ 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 እዛ ዘረብኡ ባ ኣይበለትንን ዘላ ከምኡ ክገብር ኣጀኻ የሰሪሐልካ ዘለኹ ክንደይ ግዜ እንዲኻ ምልስ ምልስ ክዝብል ኣዋርድካኒ ሕጂ ግን ጠብ ትሰሪሐልካ ኣለኹ ወሎም ዳ ኣዋሓሊልክ ኢኸ ወይለክ ንዕበለ ንስሕና ትምልስ ክንደይ ግዜ ድኣ ኣሎ ምጉጣይ ምስ በልዓናኻዊ ከምዞም ፀኸቡ ክነግረካ ደ ወይ ዛ ጓልዓ እንደ ቕጭን ክትብለኒ ኢኻ ሕጅስ ጓልዓ እንደ ቕጭን ደ ኮንክ በለ ኣጥዕሚ እናበል ትምልስኪ ከይረአና ይንኣምኒ ኢና ዋይ እንካ እንደራ እዮ ሓንሳ እዚ ዝመስሉ ምልስ ሰሪሕከሲ በይና ክንምሳሕ ስድራኸ ክንፅውዕኒ ምሳና ክምስ ዋ ኣታ ብክርሓ ወዚ ኣኣሙኒ እሸይ ንዳ ኣቲ ዳሃናደ ባዕለይ ካልእ መዓልቲ ጥዕም ትምልስ ሰሪሐ ክዕድሞም ሕጂ ግን ሰኢልና ንብላ ኣይፈላይፋል ተኣክል እያ ተኣክል ኣቦኹ ከዓ ኣብ ሓዳርና ሕጉስ ኣይኮኑን መታን ክምርቑና ምሳና ክምስዕ ኣለዎ ከይደ ባዕለይ ዶ ዳሃንዳ ተገበርካ ባዕለይ ክኸይደ ቀሪብና ኣቲ ንመልክዕ ክርአ ንኩሉ ሸለል ዝብለክ ዘለኹ ፀዊዕ እዮም እዚ
أبيد ألو ما تلو تبوك يا رمك عم السعر دق دق قبلوه أنتم زوم قولوا عسي نحن أبقزاخ عندنا عدمهم سي السوم أبقزاخ عدمونا أي تقري فيون دي انت اخاف لي فلي تبل دحر ولا الدخان احنا خاص نحنا الصدرخان دينا ندي لي اليوم اتبنوا بسو صاغط يبلك كله ولا صاغط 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 يو ولا حنت كو ايدي يزار كل لا واش تي دغبره يا قداسي سبع اي تش تش كبز خول كل لو واش تصير تخدا امبري داي تاخه انا غتوش تاش دي انا غزوار دي كمي كمي اخت قبر يا زلخ الزربه توسخكم اسهم دابا جكاو عاد هيدا لكم يا قداس ترسعوا هكم يكم بر بنفسكم وين هاشاش ديهم ها بلزا زربا زيا اب غزاخت ملي يا اخي سقيلي سداني كريك يا اخي ذكرك يا تذكر حافظ طبخ ويلا كم قطع انت دابا خري ابا بو شو انا نطوعكم نابلنا سي طوعكمنا انا نسوغا درارنا خوننا لو مبزن مساح وي وي انا عندي وي انا عندي اتا نزي اسيركا تغير نيركا نا انا نفاس كيتبنا ختبل السيركا تغير نيركا بل املاح كم تصلع له بها صنعات يا هبك انت لبام نا حتى يبلان قالي عزيه خيد الله نعنى نعنى تزق قبلك الله أبوي نبي خي تزق لك الله نعنى جزا خذ ستري نعنى تجود أبلاه مسخا ويزاوي زاوي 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 ودل واه انتم بحاجهو اسمعي نزاق العز حقزك يا بسيلك ينبر ها بديلك يا اخوح للنات بهلاي مهارك يا انتم ودي اذا درعسي كان باي تقلل بالكم كدربيوا ايه يتقللك مدهاني علم عتي نقول وحل النات دي عندي تمراقد نودغا طب محرسن كان ابو مهره زلي كون تمسك بلو تعي قول عاد أرخي منام بري قول ناس قبرتاس قبري كنا اوه انتو حسب قبلو قلوغوس قرمو قايد بلاني قرو قرو سأندود بحالي بلا اوه كابي زمزقطو انا بقى نقركم نيري تالكي اختنا قرن ازو قول عاشورو عامة بلعان الله هزبل زلو
قال ناي نفعت له نبلكم نيرة حمد كعدخ قبلك أنا عتي أنت خون كده أذا قالي أنت خوين على لايلك زي تحسب صغير كتر إياه زنبرك إذا قال عشرة عم تبلع عنا لا بلا الله هبتبلي أنت مودي إذا حماق سنا بعيد ربي تبلوا نمن ده أخذ ربي له من سخصة تيرك مبري أنت هاي مين هذا نيركي أسرقك خا سنان كدرك أنتم أنا اسمي هذا هي بلين بعد ما تأكمي أنت سقط دبل نسق عزكيز ما تأخذ فلطينا أي أنتم نيني خو نتعجز ملامدي خو أنت سقط دبل تعفرنا أي هيدا نقرنا نقرنا أنت نسقسي أنت حسكيز ما تأخذ نفس عجزة ذات بقت نفسقيا أبتان إدخوين كبزع قولنا يكوزكوز كتب لغلقي أنا قاح عوي بنفسهم الأدد يخو أنتو بسو يقدات الحلنا نايزا قولنا نكبر كان زمتوت لها خوح عدنا طفي أتاسي ملسي لا استفحي سريحا نزقول عخت كربولو وي وردت أنتي إذا قول عسكابي كنت ساتا برغاو في راضي قتيلاتا أي فالو كاب حدا من قدن يابا بنك أحسقم شميتاتا قدني واي واي ذا قال سبا نمتصوص الله يسي بنك عسقم دحرا عسقنا نتي واري وانا عندي أنت خميس بروح على بام بيخ. نزح أركيسي عد خيط صرف وستر بالك. بستر وقال هيبك فاني خا. تارو جري تايا. تحرك أزودي. قال عد قارو بين ده. أين فعت النمبر؟ تارو أبشة. كلا بنفس خد ورزي يكون كامبر. قال عزي ملك أمبر وحلنا تزاي تعدلتن. مهان نسان تاجرة. من ده أنا؟ ورزي قا. أنت تعال تنجيل نمبر. نبع على بلي عبلي عبغل حزاتي تمسنسي. نتاقول عخا أوشات أشاكويتا بالعدرات مهرة وهلنا زي مهرتا هو عدلاي تايم مغقبر أبوي بالله عدي بالله حرم كنتون كوين كومي تبال نسخار قوالكم شراء عم تبلع عنا الله قوالكم شراء عم تبلع عنا الله كان أقل كان خا دس بخادر عدن قدو من زي أوشكا خادلي كينا قدا أيان تاريخ بلك هادلي انتا هتبلا ندا إتو سابس قبرك يركا خا كيني حجي نعخا تمسر كول عم تلاي بولو ويد ما عالت فلع بعلي كميز مسألة تقول عخم تلك أخلي وي أنا نزودي كتشنك دي فاسي كلا أقول عدك نادي يمنن مبراي نادنا زودي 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 معلكة بابل من زودي معلكة وي أنا بخر أنا هات زودي حفتي وي أنا شي زو بخر حويش كم زخفدي وي أنا أنت قلع؟ أنت هاي زروبي إير سمع دلخو دحر حجي بخورات بالكالكاب زار السانكم بوطيا أوه؟ أبوه حرركم تري لهم يمسلو أمو تدات شمون دي سؤالنا ملؤني أبزال بخ حانت خيط رفكي أخطوف تبليو أوه؟ بخوران النفاس حان سابه بكي أنت أخي ويناتي نقرسي أنت قلع؟ ناتي كي تفتح النبلة كلخو تغزي كوينة أزات حتي إيتي دكر دكر كبلكي وي أنت ده فمر عيد فاتح عندك دي أنت حتي خدمين كذكرني ورا بربرون كعتنا كي أنا حق أكلة عيون أجزاء حيت حسكون تعب خصي كان مواردي مترفين خون أبوه نزق ولع وحل النايم هركيان دابلو كوت خاطو موت عفوا مين كرم مدلو تيم مزاج غوركو حجي عيوني لهم أنت زمهرك كله خو حلنا جت عبيك حجي يبلك كله تخبأ أطلي
أو شاط تريع خوف إلى زلهم واي زي سمع زي بالله كيف تقدم يا بدر حريق قدر أنت بصر أنت بصر أنت معلق غمد وحلنا زي ما هرك نس بصر إلك خاط صرفني ده كم أنا زاد قدرك تنكسر كوتي هو كسر إني أخي الزمهرة كل لغو حلنا قطع بالك حزية بلك لغو لا تسي تعال تسي لوسي تسي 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 أنت هسال لازم إذا قوالي دعا كم يزبلت وحلن يا خوينات اللي انتهي مو دحر ماينا بعتن دخوينو ها انتهي مالت كاي مالت هيدا نتبخرو لبو سنبيراتو لبو قديفا مقمج وتسنبروخ قبلك قالوخ أنا نسوغا من وحلو مزبلت عندك قدف زربايت عمز كم انتهي يترف كم محرس ديو كم برخا مفارجي كم انتهي ترف خياس وغلا انت هسخن دبل أنا دي زفورت أقدي كم زحد رجعت عبني إدي تغميرنا وعلى سي خم ختبلني ثلاث ساعات زار بالله أما تعت وزع قول دقدق يبلا كم قال يزبلا انتي رخ متصني ولا هم تكاله خل هذا الخمبري منفعة زيك حركة انت سقن دبل واي سقناه تو أبوكاتو يا خاوين كم تسي خذ الله ولا أنا ملكات سمع الناقة أنا كون زار بالني لي قل علي خلك ولا اسكمل الحرية زار قنا سمع ازو ولا كي زار بكافري حينبر تتعيش زلو زلو هلوات يكون كم زي قانين قفي حروبات شلقو مبلكا عينيني يزبل زلو ولا شلقم حديروسي شلقم حدروخ قبلك قال له أنا أتا أوا إذا بتعمى عدس قبراتهم كولكو ما عانت أخبدي أحر تبلا نزلو وي سمع تاسلاسي مصوت الله يصبحنا صور حطوسي سقي لخري أنت هوين قرفو زي بلا أنت مسنا كركا نسحق وزي وا أبقزا خير أخر السعري كزا بعلت بيتي زقر ماسي بيني بسحقس كتف وا نجيركا يا ريخ وا تغرك بانت ازي ستار مبرز لنقري بل سمع كاب قدوبو قوالك هابنا يلومون اللو كمي زبولو قزائم يلومو اتوودوم بعلت بيتو تقودي اتون نويح خوف زبالا يبقزا وا انت عندن انت اخاتم نا عنده زغول عهد عايش يزلو نقدف نزازغتو من نري انت اسق انت بالزغتام تزغو انت اتزغي تحدارو زي قبر واي قدف عندنا نزم قول عيت عم الصب فتي خاص اللي خا يفاتوا يوم عيت فلالي ويلي وين ها دحرك نقع عم تقول ع وحلنا تكال بل دحر كباين لعل نصون دحر تقريب كاز وقلعة ها نسخون قبض تقولي كع نزعج عدي ليا كلا سخاب نبص خاي سمعنا خا سمع واي بنبص خاي سمعنا خا نسخ سمع أي سمعني خا اختب لني سمعني خابلك من دا سمع اللي قال له أنت قرات قرات وقرات أنت قول عندها خا جوكنا جوكنا تبزلخ كلس كنا عند بركو دكو اذا ولا انا بقدر بعدلال تاي وي انا بخر انا يا سلس بيا على من اللي بيا تقبيشني تقبيشني عند خمسمو عندي اي سمعني هو متيا كم تصاد وهذا قال سمع انت كلا غزي مع مدل كي عمز قاعد حق نبا وسيل كان خنيت وين بلاش كون كامبر ومن تاي تقبر كحيس تينا بركو دكو وي قاعد دقيم كانت اقول عفتوا اذا ولا تنكسي لا غيت وصخ هبدا بخل كل وايزل ايه يقول كل ابا تاوت عدنا كلا سقبل انت افلت كاي بزعبا تاوت بعل خا تصير كاي نغر ابيت ابا تاقول عمسي لا تزلا تتري ملع كوكاي اتمس وهلنا خي قمط الى عدي حج حراي كتب لك كابزان ادمي ورد كان لك الله اه وانا بخر انا انت يا سلاس زلبين بر سنقت سقول لك كلا سقبل بنفسخ بلا شي خاصك كمي زمسلت قول عشتك باي سيبك أيا سلاسة أنت يا بيا غالة من اللي وي عند سيدة خمي وعلكي مع الكابوهرة أبو اللي ده يلون عديك ده هلك عيفار نبو يدليني را أتزودي؟
تسمع زلغرا انا بهيتي كل غص حيام توايل كسنا غدو بخو مرعوقي وين تحساري وانت منكم ميلكا انت قول عن سمان داي خدب دهاي دلخي ويلي بخرا ودي الدغمي حذركي حاندي خدا مزيخا نبايا لليه نيره دعان وتوقزا اسمع سيخ من لسح شاني وتوقزا نعا دعان كيله ابوي مسمع سيخ من لسح واي نعا بقى توقزا بقى نعتب الطعدة عدو وعدة وما عندي أبخوك أيها أيوخي أديغي أديغي أتدى أنا خايفة لأتكس نقرر بخطبوني أنت أنا أبي شيء أوي أنا تسفر عاسمة تأبني أوي من يخو ميلكي بغر عي يخو ميلني عد أنا خادر حج حدر بها لأيد لينني تسألي يخو منخا حدس إلى خطفالكم تنها عاسمكي خاص بلي نعدوي أنت على بنا على في انت لا غدو انت لا تعيري خذ لغي سمع با اذا قول عدا تمرع عن غدو بخم تخيل من ينقروا وي انا سمي عديا سمي عوه بخرا خا احجنا عاكم دولي متي تنيحو تعيت خي عدي نابزا قزا تور كي تبل اقرخ عكب زي تبليو انت خا خاب قزاخا اذا قول لك اسال لا سي غير واهزر بل خطف انت خاني نجر كي تيقلي اقرخ عكب قبت كبري وخم ابل بعلو زي تحسمو ما عدي حجن عنا تايقبرو بلنا هزرات هزرات وهزرات اتا انا ناي سال لا سي قري من نزلو اتي انا قونو خونني شما قل لغو موت يوم مساي وعالكو بلو دليز نسخ عشرحك المالي ها بلدا اتا قول عاقبي كيدا ساسب زقورو بيت لي اخيال لغو تمتيا بلدحن انا خيدي اكايش كبوصنا ام تدالو يخي اذا قول اخا رئسه تسريح كم تصنح قبر يخي حراي حراي حرايدو حراي حراي برو هوتاي زو بعرك ابصري ما يسيمخا قلت في الكاتم لا سنخا اسمع عسكر الصغر هو ورن طيب دي لك ام مونغو بخرن ناتخا نقر تصاور ذلك انت هذا اسكبل انت هاي نقر كتصاور ذا نقو هالك هذا حيشنبر عقب بلا لخو اي ملكة كاني خاب لك اللخ عاد ناي قوالي ناي بخرن دماغ قدم تودي حجيك اكقبت نقو علي نقو ربع عدي ليا قرر انت عند حوي او نا بالكامبر نسخة قوة قربن مساتاي متعبيتي ملازبتي نسخة حقو سلغة حقو سين دالو ديك مسيلني عرفتيني بل سمع عقايشكم موصني ام مسايك توع عليها اذا قول اخ انا بخر حن صلي اعطى اقول لي لاون اجدريوني كن قسن تخينا اذا قول اخ كن رحق لنا خبز عدي تحس انت بل ترى انا ساعات حقو سلي يكون مر انا انت اللي نزعقرق فوا توساخيت لي ما عشان كم مصته مقاش صباح سنبت كن ري اخ نصينا يلو مالو غيرم قبر غيرم قبر يمصو يمصو انت عند حول برهون انا خاسي سمع اسك تبل كانس بدر غير كاس حالن كو يمسيل انت خلاص قبل جبوط انت هاي ما باس تسين هذا امس خاص باس قدي واي واي ما تقربا نا نا هم كفت نا واي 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 هذا انت اكدف انت اكدف ندوب لك هذا انت اكدف واي سمع اسك كهر ما كان مو دحر هاري مني الكبايتو دو كتبلن لي هذا لي خطب اخرني خلاص قبل تري تري حقو سي خاك برمو بروح مع عيلتك بر كيف انا حراي واي كده يا اخي مع قرقري وذا ما سيلك والله كالملكة صنعت اوهي اتزو ما قايش ده انت اخوين ميم دونج يومي بنوغو ونمتسين هادي بولو تقليمو من قدية انت لا تنكيل انتو عويل كان يزرب أخوين النمبر ما أستوعب حلم حليمة كل صبلي نهجاش تبل ناسي نه حلمي ما عزم صرقب كل يخن الصغير تنقل لي عت كتحرن خن زاد كتبليون زحدرك
أنتم أمحير الليلكم ديكم ككت المتاكم نباي تبلوه تحرقانكم بلو خطفلتو إذا قول عخاب زاقد معيني كترحق أيدي الأخوة وي حجي خاء تأكيان وحليلان سلسخونة نبخرا كحيسكا سدى بلو هبوه وي وي تحت إمكانها بشكا أنت انت أخذ بلزلغي بلزي أفتسيمي أي وعلاني إذا مقول عتي فاتويه نحنا خاء حتيتنا نقلي وي دقيت ويلي نقركم نمبري إذا قول عاون بخرا خطبل دكاسي إنال ويلي أمو زوم ها جايش تموتنا بعلم يفلتو عدا عريقة تميلكم حارة توتو بلغت فلت أنا خازي أطرش أي وعلان يبلغ الله أنت الله هم بأنت عندي أنت هم يوعلكو نعسك تأطو حلقص سلاسة ما تشم إذا ما لحسك كتبل كتبل عبقنا خطأتوك كتبل كتبل كقول دمو هاي ملك الله نعم كهل زر بارك دعتي خنا تهر عزم قاشي مزون دي تصق بلا بيز اللو قاشي مزي أتو روح عبد محسس ودي تبهل بقدهم وا أنت هر خيبوهم ده بهل ودي أنت قال ده سبب تعلق من خيبهم كابز عدنا أنت إيه بزح بازوم صدر عزيم كيت الزهرة من بلا كله خيت العلا اللي تحرج واي وين تهم عتين ده أنت هو يزبر لنا ده خوين ده أتسمع سك الصغي تهم عتين إذا قال عقبتنا حبت قدم اللي زار تم اللي سار فتوشات الله نت صغر خلخاي ود لخاي كفر ابيك تركسا بليون دي ليا كل صبلي ولا نقص حقاي مسل طايق عبد الله باي انت صار لا سنتين ان قبر انت عند حوي انت ما نقبر روح عدم حسود خزبلك تلاقي تشملناكو سمع كاب زيت فولتو ملاخ تفولتو شيطان زقول على بامي نفعيو كيس كاس سدان بلو نابو اي وعلن اي وعلن اتا تفيك الحس تاهم انت تبل أنا بيننا خوينا نلازم تسسك تسسك نعنى تعنى تونزو فتغزنا نصرخ أتان تايك خنزقير خنزو فاللي أقنا عياسك الصغى تايك خنزقير خنزو فاللي أعنى واي حزا حزبوت بطرخ واي أقرأ وي أترسى قاني وي وي زودي أتعالوا هم دين داقوي تايم بيتاي تاي زروبي خات زارب زلق أنا يم تاين داقوي تايم بيتاي وي أنت أتناي كرم تسبيلنا نعسكتو نعندو تسيلك أوه أتعال لهم ده خمي وعيلكم تنعان داتو واي واي أتو ما وارني داي واي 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 كفدري أتو ما وارني أتي أتو ما حصاري أنا بسمع أمدي بل انتها هونك أتاسو بل زهولة من صغاء هادير كيانز الله صغاء هاو عيلك يا ووه أي أنا وعيلة هذا سبس ما صاله بزح حد يكون عنده كاب اتم تزخون قوه اللمبري عند سنزقل اخذ ختمي سكن ابي اقبل حاضركم يا زغابير مسغن دحند حاضر كاز ودي دحند حاضركم مسغن غاش عدي مو دا عند هبت زغزا ابي كنت خون دا عند دا عند انا دحن امبر اذا خساد حلف الكا قدامي تعبا هدمو نساء و كابز غودو بدا و كابز غودو بي حسام اي تركبايا حسام رخيبه سبيتي تغودياتني عمت تصبي
حجينا حزني كرس حدارك قبر دلي ولا عند الله تكافتحتي لو من أمه خطايا غيلي يا مزي أنت قولع لا أخم تبلا نسي قبا بلك مقرم من قدي مسودة عددي زبهال كم أبوي مساهم كمكر إذا قولع أنت أخويني أتفاتحة تقوتو دي أخي أنا وطيعي تحرك أبو سبوح عيال دي وا أنت قولع أي تعدلكم عندهم أبزي حاتي أتيت أتواني أي فالكان أيا أملاخ من قد يمانة تحسكا كله تتفولت أبزع بقى حبرني تغزي اللي بركها خدفا صناح ما صناح أنت هاي ما عاتي أنت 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 هاي ودقو هاتو ودق اللي زلخ أنت هاي يا بجاها تسمى تسدح ويقول بل أنا صباحا نقوها بينا يقول قوار كاتو اتحقق نقرك حراي قرم إذا قلعا كاب حدارا وحالا انتكو دوسلا زي كونتها تفاتيح واي وي نعاخات خونا يكونت فتصم كدوس بلا كالهو نحادار اندز بحالي بلا بعال بيتا خا أبو ستور تقمان ولدانا قيري فتحوا نعاخات خونا سي يكونتن نسايا وي لكان دو نفسي قنبنم اندابلن نمتي أمو قبيت أخم الله سي تقعلي عينا بركة أنا لو ما عندي نحق قبل تزبها لي للغو أنت زي أمين كاخا عد أتي خاطة تايا أدخلها أنت هيك تايا قول له أنت أنا عقا أملاك كم تاقن عنا خايا هابكا تمالي سلغو وقنا في عدل سي نا عندنا أخم زي أجر كأمر زي سم زبل كابل أمبر أنا وعله إنها تفاتو أين فلالي منا هو تسو تمر رقم لك تسو مرة كم ولا بروحاتكم بروحاتكم نزم دكة كم هايشيلكم كده والله لكم نادي تلو تلو نهلكم بعلهم فلت تلو بعلهم فلت انت يا حيث تحقي جسولي وخري تحقي سنبس